السلام علیکم پاکستانیو، اڄ ولا میچ ݙیکھݨ واسطے ڳئے ٻیٹھے وے تاں۔ اے یار، اپݨا قیمتی ٹائم برباد نہ کرو، انہیں میچیں وچ کجھ نہیں رکھیا۔ ونڄو، کوئی کم کار کرو، اپݨا مستقبل بݨاؤ، اپݨیاں زندگیاں سنوارو۔ ایں کرکٹ دا کوئی حال کائنی، انہیں پلیئریں وچ کوئی اہلیت ہی کائنی، اللہ دے بندیو۔ ابھیشیک شرما تے شبمن گل دے الفاظ ݙتے نے، انہیں دے صرف ایہے الفاظ تہاݙی گیم تے بھاری ہن۔ او آہدن، گیم جیڑھی ہے او ٻلیندی ہوندی ہے، نہ کہ جیڑھے تساں الفاظ منہ توں ادا کریندے وے، او نہیں ٻلیندے۔ پاکستانیاں دے منہ تے انہیں تھپڑ مارین۔ اللہ دے بندے، تساں اپݨے پلیئریں دی گیم تے ݙیکھو، حارث رؤف کوں ݙیکھو، اوندے بعد سر فخر زمان کوں ݙیکھو، اوندے بعد سر او کیڑھا اوپنر آندا کھڑے، صاحبزادہ فرحان کوں ݙیکھو، انہیں کوں کتنا کتنا چانس ملین۔ گیم تے اے کر نہیں سڳیے۔ اشارے ݙیندے ہن کہ اساں تہاݙے ایں جہاز برباد کیتے، 6-0۔ اوئے تساں گیم کرݨ آئے کھڑے وے، اللہ دے بندے، اپݨی گیم کرو۔ گیم وچ مقابلہ نہیں وے کر سڳدے تاں اپݨے منہ بند رکھو۔ صاحبزادہ فرحان کوں ݙوجھی بال تے چانس ملیے، 50 بالاں کھیݙیے، 50 سکور۔ ول تہاݙا سلمان آغا صاحب، کیا کپتان ہے یار، اے جیہاں میں کپتان کݙہیں نہیں ݙٹھا۔ کہیں ٹیسٹ کرکٹ وی کھیݙݨ دی ایندے وچ اہلیت کائنی، اوکوں آ پاکستانی ٹیم دا کپتان بݨائی کھڑے نی۔ سبحان اللہ، 12 بالیں 10 سکور، ہوندے وچ ہی او شکر پڑھو پہلی ݙوجھی بال اوکوں فل ٹاس ملے، چھکا لڳ پئے، باقی اوں ساریاں بالاں مس کیتین۔ واہ، تساں ہݨ انڈیا آلیاں کوں گیم تے کشا نہیں وے کر سڳیے، انہیں کوں چڑھیندے ہیوے۔ ول پاکستانی سیاست آہا، ول پاکستان دے جیڑھے سیاستدان ہن، بجائے پلیئریں کوں آکھن تساں اپݨی گیم تے فوکس کرو، او سئیں حارث رؤف کوں آہدے پن، ویل ڈن حارث رؤف، تیں چنڳا انڈیا آلیاں کوں چھیڑیے، تیں کمال کر ݙتے۔ اوئے خدا دے بندے، کیوں کرکٹ کوں وی تباہ کیتی ویندے وے؟ اڳے ہاکی نہیں رہی، ہݨ کرکٹ ہی ختم کریندے وے۔ انہیں کوں کرکٹ واسطے سلیکٹ کیتی کھڑے وے، انہیں کوں بھاری بھاری تنخواہواں ݙیندے وے۔ کیا انہیں کوں انڈیا کوں چڑھاوݨ واسطے پیسے بھریندے کھڑے وے؟ اللہ دے بندیو،